بالکل جی سارے دوست بھرا سڄݨ سئیں ڄام عابد گلزار کھمڑو صاحب سئیں رحیم یار خان توں سئیں اپݨیاں محبتاں ݙیندن چوک بہادر پور توں۔ سوہݨا سئیں خوش آمدید آہدے سے سئیں، تہاکوں اساں وسریندے کائنا سے۔ آکھدن سئیں ڈھولا آویں ہا، الواویں ہا۔ عابد گلزار صاحب، ڈھولا آویں ہا، الواویں ہا، میݙی اڄڑی جھوک وساویں ہا۔ تیں ٻاجھوں جو گزری ہے، کجھ سݨ گھن، کجھ سݨواویں ہا۔ جیڑھا ہاں تے بار ہے ݙکھیں دا، او سارا بار لہاویں ہا۔ جیڑھا ہاں تے بار ہے ݙکھیں دا، او سارا بار لہاویں ہا۔ دل مونجھا مونجھا تھی ڳیا ہے۔ دل مونجھا مونجھا تھی ڳیا ہے، چن ہݨ تاں دید کراویں ہا۔